ته پرين شال پسن ته ٿين عيدن مٿي عيدون. واھ. سائين عيد تڏهن ٿئي ٿي جڏهن محبوب ملي وڃي، سهڻي جو ديدار ٿي وڃي، پوء سائين عيد ته عيد جو ڏيهاڙو آهي پر ان کان عيد وڌي وڃي ٿي اڳتي. واھ سائين واھ. لطيف سائين چيو ته پرين شال پسن ته ٿين عيدن مٿي عيدون، سانگيڙا پنهنجي ساٿ سين سدا رهن خوشحال، آئون روز وجهان پئي فال. جي اچن ته عيد ڪريان. واھ سائين پر سائين خليفي قاسم چيو اسان جو بدين جو آهي ان چيو ته اڄ ڪيائون عيد جو اکيون پرين گڏيون. واھ واھ واھ. اڄ ڪيائون عيد جو اکيون پرين گڏيون. ويچارن کي وصل جي هئي رمد رسيد. مون کي ملهه خريد اڄ قاسم ڪري ڇڏيو سڄڻا. چي اڄ مون کي جيڪو آهي خريد ڪري ڇڏيو عيد منهنجي تڏهن ٿي ويندي. سائين جي ته توهان ڳالهه اسان سان حاجي احمد ملاح جي ڪئي، حاجي احمد ملاح سائين معتبر شخصيت، ان جا سائين شعر، ان جا ٻول جيڪي آهن توهان جي سامهون سائين توهان جي سامهون پيش ڪنداسين. سائين حاجي صاحب چيو ته جنهن جو کائي، صرف سائين حاجي صاحب جا بند وڏا آهن، توهان کي چند بند ٻڌي پوء توهان کي پنهنجي حساب تي ٻڌائينداسين. عرض آهي هڪڙو ئي توهان جي لاء بند پيش ڪيون ٿا. حاجي صاحب چيو ته جنهن جو کائي. جنهن جو کائي تنهن جو ڳائي، نمي ٻئي جي اڳيان ننگ نه جهڳائي، توکي مون کي رب تڳائي، شڪر خدا جو خاص جڳائي، ٻئي جا ڪهڙا لهڻا لاڳ، هي دنيا در گذر جو ماڳ، هي ساٿ سنڀوڙو جانب جاڳ، دنيا در گذر جو ماڳ. واه سائين واه. حاجي صاحب چيو جي نه اڀ تي چنڊ چلايائين، تين سئي پنهنجو پاڻ ڀلايائين، جي نه محمد مير ملايائين، ٿورو يو ڪو ٿورو لايائين. فقير بيشڪ پنهنجو وريو اٿئي ڀاڳ، هي دنيا در گذر جو ماڳ، هي ساٿ سنڀوڙو جانب جاڳ، دنيا در گذر جو ماڳ. حاجي صاحب چيو ته زور ڇڏي ڪر ادا زاري زاري، وطن تنهنجو آهي واري واري، پر قبر انڌاري ڪاري ڪاري، نج مشعلو تنهن جو ماڳ، هي دنيا در گذر جو ماڳ. هي ساٿ سنڀوڙو جانب جاڳ، دنيا در گذر جو ماڳ. حاجي صاحب چيو ته هاڻي سڻ تون نصيحت نيڪ، هڪ ڏينهن هليو ويندين هيڪ، پر قبر سوڙهي ڪانهي ويڪ. ڪندئي ڪونه اتي ڪو السلام عليڪ. ادا بر ۾ ڀوڳيندين پيو بيراڳ، هي دنيا در گذر جو ماڳ. هي ساٿ سنڀوڙو جانب جاڳ، دنيا در گذر جو ماڳ. حاجي صاحب چيو راڄ وڏيرا راڄ نه تنهنجو. تون پڻ آهين ڪنهن ٻئي جو، هي تاج نه تنهنجو، پر موت ميان محتاج نه تنهنجو، آهي ڪو علاج نه ان جو، پٽ تي هڻندئي پوء پاڳ، دنيا در گذر جو ماڳ، هي ساٿ سنڀوڙو جانب جاڳ، دنيا در گذر جو ماڳ. حاجي صاحب چيو، سوها هوندا تو سڪندر ڌارا، سورهيه سورهيه رستم پارا. سي سڀ وڄائي ويا وارا، تن جي پوٽين ڪنڌين ڪنارا، اڄ سائين چيڪون چٻرا ڪن ٿا چاڳ، دنيا در گذر جو ماڳ. واه سائين واه. هي ساٿ سنڀوڙو جانب جاڳ، دنيا در گذر جو ماڳ. حاجي صاحب جو وڻ ڇڏي ويا ڦوٽ گهڻا، کائي ويٺا کوٽ گهڻا، ڪلر ڦٽا ڪيا ڪوٽ گهڻا. وڻ ڇڏي ويا ڦوٽ گهڻا، کائي ويٺا کوٽ گهڻا، ڪلر ڦٽا ڪيا ڪوٽ گهڻا، ڳاڙها ڳاڙها گهوٽ گهڻا. پر سائين ويا وڃين کي ڏيئي ڏوهاڳ هي دنيا در گذر جو ماڳ تون ساٿ سنڀوڙو جانب جاڳ دنيا در گذر جو ماڳ. حاجي صاحب چيو جن تي چندن تي چوٽي ڌوتي ماڻڪ مڻيا موتي. سائين بادشاهه زاديون هيون چندن گل ان تي چوٽي ڌونديون هيون سائين ان جي باري ۾ حاجي صاحب جي سٽ آئي ته چي جن تي چندن تي چوٽي ڌوتي ماڻڪ مڻيا موتي فخر ڇڏي سي ٿي ويون فوتي، خاڪ ڪيائون پٽ ۾ پوتي، ويهن وسري چندن چوڙا چاڳ، هي دنيا در گذر جو ماڳ، اهو ساٿ سنڀوڙو جانب جاڳ، دنيا در گذر جو ماڳ. حاجي صاحب چيو، احمد ڏي نه اجايون جھاتيون، ڏور ڌڻي کي ڏينهان راتيون. احمد ڏي نه اجايون جھاتيون، ڏور ڌڻي کي ڏينهان راتيون، پرور سانجهي پرتيون پاتيون، ڏاتر تن سان ڪهڙيون ڏاتيون. سائين ڪلمو ٿين امن آڳ، دنيا در گذر جو ماڳ. هي ساٿ سنڀڙو جانب جاڳ، دنيا در گذر جو ماڳ. سائين دنيا در گذر جو ماڳ.